أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، يۈسۈپ سۈرىسىگە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا ئىنشائاللا دەرسىمىزنى داۋام قىلىشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را. تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا، إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا، إن الشيطان للإنسان عدو مبين. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق، إن ربك عليم حكيم. لقد كان في يوسف وإخوته آيات للسائلين. إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة، إن أبانا لفي ضلال مبين. اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين. قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين. قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون. أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون. قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون. قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون. صدق الله العظيم. ئايەت كەرىمىنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. يۈسۈپ سۈرىسى. ناھايىتى شەپقەتلىك، مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئەلىف، لام، را. بۇ روشەن كىتاب ئايەتلىرىدۇر. شۈبھىسىزكى، سىلەرنى چۈشەنسۇن دەپ، ئۇنى ئەرەبچە قۇرئان قىلىپ نازىل قىلدۇق. بۇ قۇرئاننى ساڭا ۋەھىي قىلىش ئارقىلىق ئەڭ چىرايلىق قىسسىنى ساڭا بايان قىلىپ بېرىمىز. بۇنىڭدىن بۇرۇن بۇ قىسسىدىن ھەقىقەتەن بىخەۋەر ئىدىڭ. ئۆز ۋاقتىدا يۈسۈپ ئۆز ئاتىسىغا: ئى ئاتا، مەن ھەقىقەتەن چۈشۈمدە 11 يۇلتۇزنىڭ ۋە ئاي بىلەن كۈننىڭ ماڭا سەجدە قىلغانلىقىنى كۆردۈم، دېدى. ئاتىسى، يەنى يەقۇپ ئەلەيھىسسالام: ئى ئوغلۇم، چۈشۈڭنى قېرىنداشلىرىڭغا ئېيتمىغىن، ساڭا سۇيىقەست قىلىپ سالمىسۇن. شەيتان ئىنسانغا ھەقىقەتەن ئاشكارا دۈشمەندۇر، دېدى. شۇنىڭغا، يەنى ساڭا ئۇلۇغ چۈش كۆرسەتكىنىگە ئوخشاش، پەرۋەردىگارىڭ سېنى پەيغەمبەرلىككە تاللايدۇ، ساڭا چۈش تەبىرىنى بىلدۈرىدۇ. ئەجدادلىرىڭ ئىبراھىم، ئىسھاقلارغا ئىلگىرى ئاللاھ ئۆزىنىڭ ئۇلۇغ نېمىتىنى بەرگىنىدەك، ساڭىمۇ، يەقۇپ ئەۋلادىغىمۇ ئۆزىنىڭ ئۇلۇغ نېمىتىنى بېرىدۇ. شۈبھىسىزكى، پەرۋەردىگارىڭ ئۆز مەرھىمىتىگە كىمنىڭ لايىق ئىكەنلىكىنى ئوبدان بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. يۈسۈپنىڭ ۋە قېرىنداشلىرىنىڭ قىسسىسىدە سورىغۇچىلار ئۈچۈن ئاللاھنىڭ قۇدرىتىنى كۆرسىتىپ بېرىدىغان ھەقىقەتەن نۇرغۇن ئالامەتلەر بار. ئۆز ۋاقتىدا ئۇلار يۈسۈپ ۋە ئۇنىڭ قېرىندىشى، يەنى بۇنيامىن، ئاتىمىزغا بىزدىنمۇ سۆيۈملۈكتۇر، ھالبۇكى بىز كۈچلۈك جامائەتتۇرمىز. ئاتىمىزنىڭ بۇ ئىككىسىنى بىزدىن ئارتۇق كۆرۈشى، ئەلۋەتتە، روشەن خاتادۇر، دېيىشتى. ئۇلار يۈسۈپنى ئۆلتۈرۈۋېتىڭلار ياكى ئۇنى يىراق بىر چەت جايغا تاشلىۋېتىڭلار. شۇ چاغدا ئاتاڭلارنىڭ مۇھەببىتى سىلەرگە قالىدۇ. بۇ گۇناھتىن كېيىن تەۋبە قىلىپ، ياخشى ئادەم بولۇپ كېتىسىلەر، دېيىشتى. ئۇلاردىن بىرى سۆز قىلىپ، يۈسۈپنى ئۆلتۈرمەڭلار. ئەگەر ئۇنى ئاتىسىدىن يىراق قىلماقچى بولساڭلار، ئۇنى قۇدۇققا تاشلىۋېتىڭلار. ئۇنى يولدىن ئۆتكەن كارۋان ئېلىۋالسۇن، دېدى. ئۇلار ئېيتتى: ئى ئاتىمىز، نېمىشقا يۈسۈپ توغرىدا بىزگە ئىشەنمەيسەن؟ ھالبۇكى، بىز ئۇنىڭغا ھەقىقەتەن ياخشى نىيەتتىمىز. ئەتە ئۇنى بىزگە قوشۇپ قويغىن. يەپ-ئىچىپ، ئويناپ-كۈلۈپ كىرسۇن. ئۇنى بىز چوقۇم ياخشى مۇھاپىزەت قىلىمىز. يەقۇپ ئۇنى، يەنى يۈسۈپنى ئېلىپ كەتسەڭلار، راستلا خاتىرجەم بولالمايمەن. سىلەر غەپلەتتە قېلىپ، ئۇنى بۆرە يەپ قويۇشتىن ئەنسىرەيمەن، دېدى. ئۇلار، بىز كۈچلۈك بىر جامائەت تۇرۇقلۇق، ئۇنى بۆرىگە يېگۈزۈپ قويساق، ئۇ چاغدا بىز ئەلۋەتتە زىيان تارتقۇچىلاردىن بولىمىز، دېدى. خوش. سۈرەتۇ يۈسۈپ. يۈسۈپ سۈرىسى. بۇ مەككىدە نازىل بولغان سۈرە. يەنى ھىجرەتتىن بۇرۇن، گەرچە ئەمدى كېيىن مەككىدە نېمە بولغان بولسىمۇ، مەدىنىدە، ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، بۇ سۈرە ھىجرەتتىن بۇرۇن نازىل بولغان سۈرە. بۇ سۈرىنىڭ ئومۇمىي ئايەتنىڭ سانى 111 ئايەت. ألف لام را، تلك آيات الكتاب المبين. ألف لام را. سبق الكلام على الحروف المقطعة في أول سورة البقرة. بۇ ئەلىپ لام را. بۇ يۇقىرىدا بىزنىڭ گەپ سۆز ياكى بۇ ھەقتىكى تەھقىق كالاملار بەقەرە سۈرىسىنىڭ ئەۋۋەلدىكى مۇشۇ كېسىك-كېسىك كېسىلگەن ھەرپ، يەنى ئەلىپ لام مىم دېگەنگە ئوخشاش، مۇشۇ ھۇرۇپ مۇقەتتە ئۈستىدە ئۆتۈپ كەتتى. بۇنىڭ ھەممىسى مۇشرىكلار ئۈچۈن. مۇشرىكلارنىڭ ئىچىدىن چىققان شۇئارا، ئۇدەبا بولىدىغانلار ئۈچۈن بىر مەيدان ھازىرلاش، مەيدان ئېچىش. يەنە نوچى بولساڭ، سەنمۇ ئوتتۇرىغا چىقىپ باقە. سەن مۇشۇ سۆزلەۋاتقان ھەرپنىڭ ئۆزىدىن، نېمىدىن، شۇ كالامنىڭ ئۆزىدىن بۇ قۇرئانى كەرىم. سەن بىلىدىغان، بۇنىڭكى مەنىسىنى بىلىدىغان كالامدىن، بۇنىڭ ھەرپلىرى ساڭا تونۇشلۇق. مۇشۇنداق تۇرغۇلۇق، ساڭا ھېچقانداق بىر توسانچى پۇتلىكاشاڭ يوق. قېنى، مۇشۇنداق ھالەتنىڭ ئۆزىدە تۇرغان تۇرۇقلۇق، نوچى بولساڭ، سەن مۇشۇنى كەلتۈرەلىسەڭ، ئىمكانىيىتىڭ يەتسە، سەنمۇ ئوتتۇرىغا چىقىپ، قۇرئاننىڭ ئوخشىتەك بىر قۇرئاننى كەلتۈرۈپ باق. ياكى 10 سۈرە ۋە ياكى بىر سۈرىگىچىلىك ئارىلىقتا بىر كەلتۈرۈپ باققىنا دېگەنگە بىر مەيدان ئوقۇش، تەھەددىي قىلىش. بۇ ھەقتە بەقەرە سۈرىسىنىڭ ئەۋۋىلىدە بۇنىڭدا چۈشەنچە يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن. هذه آيات الكتاب البين الواضح في معانيه وحلاله وحرامه وهداه. بۇ بولسا ئۆزىنىڭ مەنىسىدە، ھالال ھاراملىقىدا ۋە ئۆزىنىڭچۇ ھىدايىتىدە ناھايىتى روشەن، ئېنىق بولغان كىتابتۇر. إنا أنزلنا هذا القرآن بلغة العرب لعلكم أيها العرب تعقلون معانيه وتفهمونها وتعملون بهديه. چوقۇم بىز بۇ قۇرئانى كەرىمنى ئەرەب تىلى بىلەن چۈشۈردۇق. ئۈمىدكى، ھەي ئەرەبلەر، سىلەر ئۇ قۇرئاننىڭ مەنا مەزمۇنىنى بىلگەيسىلەر، چۈشەنگەيسىلەر ئۈچۈن ۋە ئۇنىڭ ھەدىسىگە، وتعملون بهديه. ئۇ قۇرئاننىڭ ھەدىسىگە ئەمەل قىلغايسىلەر. سىلەرگە سۇنغان ھەدىيەلىرىگە، ئەھكاملىرىغا ئەمەل قىلغايسىلەر. نحن نقص عليك أيها الرسول أحسن القصص بوحينا إليك هذا القرآن وإن كنت قبل إنزاله عليك لمن الغافلين عن هذه الأخبار لا تدري عنها شيئا. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ساڭا بىز ئەڭ گۈزەل قىسسىنى سۆزلەپ بەرمەكچىمىز. بىز ساڭا مۇشۇ قۇرئانى كەرىمنى ۋەھىي قىلىش ئارقىلىق، سەن ئۇ قۇرئانى كەرىمنى چۈشۈرۈشتىن بۇرۇن ساڭا ئەلبەتتە بۇ خەۋەرلەردىن سەن خەۋىرىڭ يوق ئىدى. سەن ئۇنىڭدىن بىر نەرسىنى، ئۇ خەۋەرلەر ھەققىدە، بۇ قىسسە توغرىدا بىر نەرسىنى بىلمەيتتىڭ. اذكر أيها الرسول لقومك قول يوسف لأبيه إني رأيت في المنام 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قەۋمىڭگە يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئاتىسى ئۈچۈن دېگەن سۆزنى بايان قىلىپ بەرگىن. چوقۇم مەن چۈشۈمدە 11 يۇلتۇزنىڭ ۋە ئاي كۈننىڭكى ماڭا سەجدە قىلىۋاتقانلىقىنى كۆردۈم، دېدى. بۇ بۇ چۈش يۈسۈپ ئەلەيھىسسالام ئېنىڭغا يېتىدىغان نەرسە ئۈچۈن، يەنى دۇنيا ئاخىرەتتىكى ماقام مەنسىبى، ئورنىنىڭ يۈكسەكلىكىدىن ئىبارەت يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭغا يېتىدىغان نەرسە ئۈچۈن بىر خۇش خەۋەر ئىدى بۇ. دېمەك، پەيغەمبەرنىڭ چۈشى نېمە؟ بىر ۋەھىي دېمەكتە ئۇ. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا. قال يعقوب عليه السلام لابنه يوسف: يا بني لا تذكر لإخوتك هذه الرؤيا فيحسدوك ويعادوك ويحتالوا في إهلاكك. إن الشيطان للإنسان عدو ظاهر العداوة. يەقۇپ ئەلەيھىسسالام ئوغلى يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن شۇنداق دېدىكى، ئەي كۆيۈمجان ئوغلۇم، قېرىنداشلىرىڭغا سەن كۆرگەن بۇ چۈشنى سۆزلەپ بەرمىگىن. ئۇلار ھەسەت قىلىپ قېلىپ قالىدۇ، ساڭا يا دۈشمەنلىك قىلىپ قېلىپ قالىدۇ، يا سېنى ھالاك قىلىپ، يوق قىلىش ئۈچۈن ھىيلە تۇزاق قۇرۇيدۇ. چوقۇم شەيتان دېگەن ئادەمگىچۇ ناھايىتى دۈشمەنلىكى ئاشكارادۇر. وكما أراك ربك هذه الرؤيا فكذلك يصطفيك ويعلمك تفسير ما يراه الناس في منامهم من الرؤى مما تؤول إليه واقعا ويتم نعمته عليك وعلى آل يعقوب بالنبوة والرسالة كما أتمها من قبل على أبويك إبراهيم وإسحاق بالنبوة والرسالة إن ربك عليم بمن يصطفيه من عباده حكيم في تدبير أمور خلقه. پەرۋەردىگارىڭ بۇ چۈشنى ساڭا كۆرسەتكىنىدەك، شۇنىڭغا ئوخشاش تاللايدۇ ئۇ پەرۋەردىگارىڭ سېنى. ۋە ساڭىچۇ ئىنسانلار ئۆزىنىڭ چۈشىدە كۆرگەن چۈشىنىڭ ئۆزىنىڭ تەپسىرىنى، كۆرگەن نەرسىنىڭ تەپسىرىنى ئۆگىتىدۇ. ۋە ئۇ چۈش، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ چۈش بولسا ناھايەتتە ئۇنىڭغىچۇ ئەمەلىيلىشىدىغان، ۋەقەلىكتە، ئەمەلىيەتتە زادى يۈز بېرىدىغان مۇشۇنداق بىر نېمىنى چۈشلەرنىڭ ياكى تەپسىرىنى ئۆگىتىدۇ پەرۋەردىگارىڭ ساڭا. ۋە ئۆزىنىڭ نېمىتىنى ساڭا ۋە يەقۇپ ئائىلىسىغا پەيغەمبەرلىك ۋە رىسالەت بىلەن بولغان بۇ نېمەتنى ئۆزىنى مۇكەممەل قىلىدۇ. قانداقكى، ئۇ پەرۋەردىگارىڭ ئۇ نېمىتىنى مۇندىن بۇرۇن سېنىڭ بوۋىلىرىڭ ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە ئىسھاق ئەلەيھىسسالامغىمۇچۇ پەيغەمبەرلىك ۋە نۇبۇۋۋە ۋە رىسالەت بىلەن بولغان مۇشۇ نېمەتنى مېنىڭ چوڭ دادام ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە تاغام ئىسھاق ئەلەيھىسسالامغا نېمە قىلغاندەك، نېمەتنى پۈتۈنلىگەندەك، ساڭىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمەتنى پۈتۈنلەيدۇ، دەپ يەقۇپ ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. چوقۇم رەببىڭ كىمنىڭكى بەندىلىرىدىن كىمنى تاللايدىغانلىقىنى ئوبدان بىلىدۇ. ۋە ناھايىتى ھېكمەتلىك زاتتۇر. ئۆزىنىڭ مەخلۇقاتلىرىنىڭ ئىش-كۈچلىرىنىچۇ ئىدارە قىلىپ، تەدبىر قىلىشتا. لقد كان في قصة يوسف وإخوته عبر وأدلة تدل على قدرة الله وحكمته لمن يسأل عن أخبارهم ويرغب في معرفتها. ئەلبەتتە، يۈسۈپ ئەلەيھىسسالام ۋە بۇنىڭ قېرىنداشلىرىنىڭ قىسسە ۋەقەلىكىدە ئاجايىپ شۇنداق نېمە، دەرس، نەسىھەت، ئىبرەت ۋە دەلىللەر باركى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرەت كامالى، ھېكمىتىنى كۆرسىتىپ بېرىدىغان، مۇشۇنىڭغا دالالەت قىلىدىغان نېمە بار؟ ئىبرەت ۋە دەرس بار. كىم ئۈچۈن؟ ئۇلارنىڭكى خەۋەرلىرىدىن سورىغان ئادەم ئۈچۈن ۋە ياكى ئاشۇ، ئۇلار ۋە ئۇلارنىڭچۇ ئۇ قىسسىلىرىنى تونۇشقا قىزىقىدىغان ئادەملەر ئۈچۈن مۇشۇنداق ئىبرەت ۋە دەلىللەر بار. إذ قال إخوة يوسف من أبيه فيما بينهم إن يوسف وأخاه الشقيق أحب إلى أبينا منا يفضلهما علينا ونحن جماعة ذو عدد، ذو عدد. إن أبانا لفي خطأ بين حيث فضلهما علينا من غير موجب نراه. ئۆز ۋاقتىدا يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى ئاتا بىر تۇغقانلىرى ئۆزئارا شۇنداق دېيىشتى. نېمە دەپ؟ ھەقىقەتەن يۈسۈپ ۋە ئۇنىڭ ئانا بىر قېرىندىشى بولغان، يەنى بۇنيامىن دېگەن ئىنىسىنى مەقسەت كۆرسەتمەكچى. ئۇنىڭ چوقۇم يۈسۈپ ۋە ئۇنىڭ بىر تۇغقان قېرىندىشى بىزگە قارىغاندا ئاتامغا بەكرەك سۆيۈملۈكرەك. ئاتام ئۇ ئىككىسىنى بىزدىن ئەۋزەل بىلىدۇ. بىز بولساق بىر نەچچە ئادەم تۇرساق، بىر جامائەت تۇرساق، چوقۇم بىزنىڭ ئاتىمىز روشەن بىر نېمىدە، خاتالىقتا. يەنى تاللاشتا خاتالىقتا دېمەكچىدە، بۇ دالالدىن، ھېلىقى ئېتىقادىي ياكى باشقا جەھەتتىن دالال دېگەنلىك ئەمەس. ئەمما نېمىدە، مۇشۇ ئۆز بالىلىرى ئارا، بالىلار ئارا، ھېلىقى سۆيگۈنى بېرىشتە بىر روشەن خاتالىقتا ئاتىمىز، دەپ ئاتىسىغا ئىپتىرا قىلىۋاتىدۇ. ئۇ ئاتىمىز بۇ يۈسۈپ بىلەن ئۇنىڭ قېرىندىشى بۇنيامىننى بىزگە قارىغاندا بەك ئارتۇق بىلىپ كەتتى. ھېچقانداق ئۇنىڭغىچۇ ئارتۇق بىلىپ كېتىشنى بىر ئىجاب قىلىدىغان، بىر ئىجاب قىلغۇچىسىز، بىر تەلەپ قىلغۇچىسىزكى، بىز ئۇنى كۆرۈپ كۆرگۈدەك، بىز بايقايدىغان ھېچقانداق بىر دەلىل-ئىسپاتسىز، ھېچقانداق بىرچۇ ئۇ ئارتۇق بىلىشنى تەلەپ قىلىدىغان، لازىم تۇتىدىغان بىر مۇجىبسىز، لېكىنلاملا تەقەززا قىلغۇچىسىز ئۇ ئىككىيلەننى بىزدىن بەك ئۈستۈن بىلىپ كەتتى. اقتلوا يوسف أو ألقوا به في أرض مجهولة بعيدة عن العمران يخلص لكم حب أبيكم وإقباله عليكم ولا يلتفت عنكم إلى غيركم وتكونوا من بعد قتل يوسف أو إبعاده تائبين إلى الله مستغفرين له من بعد ذنبكم. يۈسۈپنى ئۆلتۈرۈۋېتىڭلار. ياكى بۇ يۈسۈپنىچۇ ھېچكىم بىلمەيدىغان مۇشۇنداق بىر يەرگە ئاپىرىپ تاشلىۋېتىڭلار. ناھايىتى مەھەللىدىن يىراق، ئۆي ئىمارەتلەردىن، يەنى مەھەللىدىن يىراق دېمەك، بعيدة عن العمران دېگەن مەھەللىدىن يىراق بىر يەرگە، ھېچكىم بىلەلمەيدىغان بىر يەرگە ئاپىرىپ تاشلىۋېتىڭلار. ئۇ ۋاقىتتا ئوڭچە قالىدۇ سىلەرگە، سىلەرنىڭ ئاتاڭنىڭ سۆيگۈسى سىلەرگە ئوڭچە قالىدۇ. ئۇ ئاتاڭنىڭ سىلەرگە ئالدىنى قىلىشى، ئۇ ناھايىتى يۈسۈپ بولغان پۈتۈن مۇھەببىتى، سۆيگۈسى سىلەرگە قالىدۇ ئۇ ۋاقىتتا. ۋە سىلدىن سىلەرنىڭ باشقىڭلارغا قارىمايدۇ ئۇ ۋاقىتتا ئاتاڭلار. ۋە ئۇ ۋاقىتتا سىلەر يۈسۈپنى ئۆلتۈرگەندىن كېيىن، يۈسۈپنىچۇ مۇشۇ يىراق يەرگە ئۇزاقلاشتۇرۇۋاتقاندىن كېيىن، ئاللاھقا تۆۋە قىلغۇچى بولۇۋالىسىلەر-دە. ئاللاھتىن گۇناھىڭلارنى تەلەپ قىلغان ھالدا، سىلەرنىڭكى مۇشۇ گۇناھىڭلاردىن كېيىن ئاللاغا تەۋبە قىلىپ، ئاللاغا تەۋبە قىلىۋالساڭلار، ئىشىڭلار پۈتتى. ئۇنداق بولغاندىن كېيىن يا يۈسۈپنى ئۆلتۈرۈۋېتىڭلار، يا بۇنىچۇ ئادەمزات بارمايدىغان مەھەللىدىن ئۇزاق بىر يەرگە ئاپىرىپ تاشلىۋېتىڭلار. ئاتاڭنىڭ مۇھەببىتى خالىس سىلىگە قېلىپ قالسۇن ئۈچۈن. قال قائل من إخوة يوسف لا تقتلوا يوسف وألقوه في جوف البئر يلتقطه بعض المارة من المسافرين فتستريحوا منه ولا حاجة إلى قتله إن كنتم عازمين على فعل ما تقولون. ئارىدىن يۈسۈپنىڭكى قېرىنداشلىرىدىن بىر ئەقىللىقراقى، ياش چوڭراقى ياكى يا ئۇنىڭ بەك سەل ياخشى كۆرىدىغانراق بىرسى تۇژلىمىغان ھالدا دېدى-دە، لا تقتلوا يوسف وألقوه في جوف البئر دەپ. يۈسۈپنى ئۆلتۈرۈۋەتمەڭلار. ئۇنى بىر قۇدۇقنىڭكى ئىچىگە تاشلىۋېتىڭلار. ئۇنى يولۇچى، ئۆتكۈچى يولۇچىلارنى بەزى ئۇناستا ئېلىۋالسۇن. شۇنىڭ بىلەن ئۇ يۈسۈپتىن راھەتلىنىسىلەر، ئۇنى قۇتۇلىسىلەر. ئۇ يۈسۈپنى ئۆلتۈرۈشكە ھېچقانداق ھاجەت يوق. ئەگەر چوقۇم سىلەر دېگەن نەرسىنى قىلىشقا قەتئىي بەل باغلىغان بولساڭلار، مۇشۇنداق قىلىڭلار، ئۇنى قۇدۇققا تاشلىۋېتىڭلار دەپ. بۇ ئادەمنىڭ ئەما قارىغۇ بولغاندىن، ھېلىقى نېمە بولغىنى، مۇنداق بىر كۆز ئەلەس دەمدۇق، ئالغا يوغىنى تۈزگەرەكتە. دېمەك، بۇنىڭ ئۆلگەندىن، ئاشۇ يەردە قېپ، قېپ، قېپ قالسا، مۇنداقچە ئېيتقاندا، ئاشۇ قۇدۇقنىڭ ئىچىدە قېپ، قېپ قالسا، بۇ بەلكىم ياشاپ قېلىشى مۇمكىن دېمەكچىدە ئەمدى بۇ. بۇ ئۆزى يالغۇز قالغانلىرىغا قارشى تۇرۇپ، بۇنى زادى ھە دېسە دەپ زادى ئۆلتۈرۈۋاتايلى دېيەلمىدى. پەقەتلا بۇنى قۇدۇققا تاشلىۋاتايلى دەپ، ئۇنى ئۈمىدكە بىر ياشاپ قېلىشى مۇمكىن دېگەندەك ئۈمىد بىلەن. قال إخوة يوسف بعد اتفاقهم على إبعاده: يا أبانا ما لك لا تجعلنا أمناء على يوسف مع أنه أخونا ونحن نريد له الخير ونشفق عليه ونرعاه ونخصه بخالص النصح. يۈسۈپ ئەلەيھىسسالامنى بۇ قېرىنداشلىرى دېدى، ئۇلار يۈسۈپ ئەلەيھىسسالامنى شۇنداق قىلىپ، شۇ ئۆزئارا ئىتتىپاق كەلگەن ئىتتىپاقىغا بىنائەن يۈسۈپ ئەلەيھىسسالامنى، يىراقلاشتۇرۇۋېتىشقا، مەھەللىدىن ئۇزاقلاشتۇرۇۋېتىشقا بىرلىككە كەلگەندىن كېيىن، بۇلار شۇنداق دېدى ئاتىسىغا، ھەي ئاتا، نېمە بولدى ساڭا؟ نېمىشقا بىزگە ئىشەنمەيسەن يۈسۈپ توغرىدا؟ بۇ يۈسۈپ بولسا بىزنىڭ قېرىنداشلىرىمىز تۇرسا. بىز ئۇنىڭغا ياخشىلىق قىلىمىز دەۋاتساق، بىز ئۇنىڭغا كۆيۈنۈۋاتساق، كۆڭۈل بۆلىدىغان تۇرساق، بىز ئۇنىڭغا خالىسلىق نەسىھەت قىلىدىغان تۇرساق، نېمە بولدى ساڭا؟ نېمە دەپ بىزگە ئىشەنمەيسەن دېدى. بىزگە ئىشەنگىن. أرسله معنا غدا عندما نخرج إلى مراعينا يسعى وينشط ويفرح ويلعب بالاستباق ونحوه من اللعب المباح. وإنا لحافظون له من كل ما تخاف عليه. ئۇنداق بولغاندىكىن بىزگە ئىشەنچ قىلىپ، ئەتە ئۇنى بىز بىلەن بىللە بەرگىن. بىز ئەتە يايلاققا چىقىمىز، چىقىدىغان چاغدا بىز بىلەن بىللە قوشۇپ قويغىن. ئۇ يۈگۈرۈپ، ئويناپ، خۇشال بولۇپ، كۈلۈپ، مۇنداق نېمە قىلسۇن؟ ئۆزئارا يۈگۈرۈش، ئۇنىڭدىن باشقىسىغا، ئۇنىڭدىن باشقا، ئاشۇ مۇباھ بولغان ئويۇنچۇقنىڭ ھەممىسىنى ئويناپ، ئۆمۈر ياشىسۇن. چوقۇم بىز بولساق ئۇ يۈسۈپنىچۇ، ئېنىڭغا سەن ئەنسىرەۋاتقان، قورقۇۋاتقان ھەر قانداق ئەنسىرىگەن نەرسىنىڭ ئۆزىدىن بىز ئۇنى ئاسرىغۇچىمىز. قال يعقوب إني ليألم نفسي مفارقته لي إذا ذهبتم به إلى المراعي وأخشى أن يأكله الذئب وأنتم عنه غافلون منشغلون. يەقۇپ ئەلەيھىسسالام دېدى، چوقۇم ماڭا، مېنىڭ نەپسىمگە، ئۇ يۈسۈپتىنچۇ مېنىڭ ئايرىلىشىم ھەقىقەتەن بىر خىل ئەلەملىك تۇيۇلىدۇ. مەن ئۇنىڭغا چىدىمايمەن. ئۇنى بۇ يايلاققا ئېلىپ كەتسەڭلار. مەن ئۇنىڭدىن بۇ يۈسۈپتىنچۇ بۆرە يەپ كېتىشىدىن قورقىمەن. سىلەر، ئۇنىڭدىن غەپلەتتە قېلىپ، ئۆز ئىشىڭلار بىلەن مەشغۇل بولۇپ قېلىپ تۇرغان پەيتتە ئۇنى بۆرە يەپ كېتىشتىن مەن قورقىمەن. قال إخوة يوسف لوالدهم لئن أكله الذئب ونحن جماعة قوية إنا إذا لخاسرون لا خير فينا ولا نفع يرجى منا. يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ بۇ قالدى 10 ئاكىلىرى، تۇغقانلىرى شۇنداق دېدىكى، ئاتىسى ئۈچۈن، ئەگەر ئۇنى بۇ بۆرە يەپ كەتسە، بىز شۇنداق كۈچلۈك بىر جامائەت تۇرساق، بىر نەچچە شۇنداق ئادەم تۇرساق، بىز ئۇ ۋاقىتتا ئەلبەتتە زىيان تارتقۇچىلار بولۇپ قالىمىز-دە ئۇ ۋاقىتتا. بىز ھېچقانداق ياخشىلىق دېگەن نەرسە يوق. بىزدىن ئۈمىد كۈتۈلىدىغان بىر پايدا مەنپەئەتمۇ يوق. مۇشۇنداق بىر ئادەملەرگە ئايلىنىپ قېلىپ قالىمىز. ئۇ بىزگە قەتئىي خاتىرجەم بولغان ھالدا، بىزگە بۇ يۈسۈپنى ئەتە قويۇۋەتكىن، بىز بىلەن بىللە يايلاققا چىقسۇن، دېگەن. خوش، ئەمدى بۇ ئايەت كەرىمنىڭ چۈشۈشىنىڭكى سەۋەبى، رىۋايەت قىلىنىشىچە، يەھۇدىيلار رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن يۈسۈپ ئەلەيھىسسالام توغرىدا بۇ قىسسەنىڭ، يۈسۈپ ئەلەيھىسسالام قىسسىسىنى سورىغان. نېمە بولدى ئۆزىنىڭكى قېرىنداشلىرى بىلەن، ياقۇپ ئەلەيھىسسالامنىڭ بالىلىرىدىن بولغان قېرىنداشلىرى بىلەن قالدى، 10 ئاكىلىرى بىلەن. بولغان ئىش نېمە؟ ئۇ بۇ دېگەندەك، مانا ئىمتىھان تەرىقىدە سوراپ باققان بولدى-دە. شۇنىڭ بىلەن بۇ سۈرە چۈشكەن. ئايەت كەرىمدە ئەمدى ئەلىپ لام را، تىلكە ئاياتۇل كىتابىل مۇبىن. تىلكە دەپ بۇ يەردە، بۇ ئىسم ئىشارەت، بەئىدلەر. زەلىكە، تىلكە ھەممىسى بۇئدىغا ئىشارەت قىلىنىدۇ، ئىسم ئىشارەتكە يىراق ئىشارەت قىلغان، ئىسمۇل ئىشارە. گەرچە بۇ يەردە ئەمدى بۇ مۇشارىن ئىلەيھ يېقىن بولغان بولسىمۇ، بۇ ئەمدى روشەن كىتابنىڭ ئايىتىدۇر. قۇرئان كەرىم ئالدىمىزدا. ئەمما شۇنداق تۇرغان بولسىمۇ، ئاشۇ دېيىشى بۇ كىتابنىڭكى مەرتىۋىسىنىڭكى، بۇنىڭ شەئنىنىڭ ئۈستۈنلۈكىگە، مەرتىۋىسىنىڭ نەقەدەر ئۈستۈنلۈكتە يىراق ئىكەنلىكىگە ئىشارەت قىلىپ، بۇنىڭ ئۈچۈن ئىسم ئىشارەت بىلەن، يىراق ئىشارەت قىلىنغان ئىسم ئىشارەت بىلەن كەلدى بۇ يەردە. خوش. ئەم بۇ سۈرىنىڭ ئۆزى پەيغەمبەرلەرنىڭ قىسسىسىنى ئۆز ئىچىگە ئالدى. ۋە بىززات يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىنى، بۇنى ئوڭچاراق، بىر قانچە پەيغەمبەرنىڭ قىسسىسىنى سۆزلىدى، ئالاھىدە قىلىپ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىنى سۆزلەشتى. ۋە يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ تۈرلى ھەر خىل كۆرگەن خاپىلىق ۋە ئۇچقىغان، بېشىدىن كەچكەن نۇرغۇن ئەزىيەت، كۈلپەتلەرنى بۇنى بايان قىلدى. مەيلى ئۆزىنىڭ قېرىنداشلىرى تەرىپىدىن بولسۇن، شۇ ئۆيىدىن سۆرەپ چىقىپ تا قۇدۇققا ئاتقان قەدەر ئارىلىقتا، ياكى باشقىلار تەرىپىدىن بولسۇن، مەسىلەن، ئەزىز مىسىرنىڭ ئۆيىدە كېيىنكى زۇلەيخا ۋە بۇنىڭكى يالاقچىلىرى، قولچاماقچىلىرى، ھېلىقى دەللال كەمپىرلەر تەرىپىدىن بولسۇن، نۇرغۇن مىھەن ۋە ئىبتىلاغا دۇچ كەلدى. ۋە تۈرمىدە، مەسىلەن، ئۇنىڭدىن باشقا، ئۇ ئاياللارنىڭ ھەر خىل ھىيلە-مىكىر تۇزاق قۇرۇشىدا، ھەتتا ئاخىرى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يۈسۈپ ئەلەيھىسسالامنى بۇ خىل نېمىدىنچۇ قۇتقازدى. بۇ خىل قىيىنچىلىق، بۇ خىل تراگېدىيەلىك كۈندىن. مەقسەت بۇنىڭ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا تەسەللى بېرىش. چۈنكى بۇنىڭغا، بۇ شۇ يۈسۈپ ئەلەيھىسسالام ئۆتكەن، بېشىدىن كەچكەن، دۇچ كەلگەن مۇشۇ خاپىلىقلار ئارقىلىق ساڭىلا كەلگەن ئەمەس بۇ. مۇشۇنداق ئاللانىڭكى پەيغەمبىرى بولغان يۈسۈپ ئەلەيھىسسالامغا كەلگەن. مۇشۇنداق ھەتتا ئۆزىنىڭ ئەڭ يېقىن تۇغقىنىدىنمۇ كەلگەن، يىراقلاردىنمۇ كەلگەن، ئۆز ئاكا-ئۇكىلىرىدا، ئۆزىنىڭ ئاكىلىرى، بىر تۇغقان ئاكىلىرىدىنمۇ كەلگەن. سەن بۇنىڭغا پەقەت ئۈزۈلمە، يەنى يېرىم بولما. بۇنىڭ ئۈچۈن بەك غەمكىن بولما، دەپ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر تەسەللى. چۈنكى ئۇ ۋاقىتلاردا ھېلىقى 3 يىللىق ھېلىقى قورشاۋغا ئېلىنغان بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتۈن بەنى ھاشىم جەمەتىنى بىر جىلغىغا، ئۇ يىللارنىڭ ئۆزىدە ھەم تاغىسى ئەبۇ تالىپ ئېلىپ كېتىدۇ. ھەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 6 ئاي ئىچىدە ھەم تاغىسى، ھەم ئەڭ كۆيۈمجان، ئەڭ يۆلەنچۈكى بولغان بىر سۆيۈملۈك ئايالى خەدىچە ئانىمىز ھەم ئۆلۈپ كېتىدۇ ئارقا-ئارقىدىن. ئۇنداق بولغاندىن كېيىن، ھەم بۇ مۇشرىكلار بىراز كۈلۈپ، ئۇ بولغاندا مۇھەممەدنىڭ يۆلەنچۈكى قالمىدى. بىرسى كەلسە، ئارقا-ئارقىدىن بۇ يۆلەنچۈكى تۆكۈلدى، مانا كېتىۋاتىدۇ. بۇ مۇشۇنداق، مەڭگۈ مۇشۇنداق كېتىدۇ، باش كۆتۈرەلمەيدۇ ئۇ دەپ. ھەم بۇنىڭ ئۆزى نېمە؟ رەسۇلۇللا ئەلەيھىسسالامغا تەسەللى ۋە پۈتۈن ئەھلى مۇسۇلمانلارغا بولغان ھەم تەسەللى. سىلەر ھەرگىز بۇنىڭدىن يېرىم بولماڭلار. بۇ ئۆتكۈنچى بىر كۈن، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەي ئاممەتە مۇسۇلمانلار، سىلەر بىز مۇشۇ پېتى كېتىدىغان ئوخشايمىز دەپ قالماڭلار. بۇندىن بۇرۇنقى پەيغەمبەرلەر نېمە، نى ئېغىرچىلىق كۈنلەرنى كۆرگەن، ئۇنىڭغا مېنىڭ يۆتكەلمەس قانۇنى ئىلاھىم بويىچە، مەسىلەن، قۇدۇقتىن چىقىرىپ، قۇل بازىرىغا ساتتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن قەسىردە ياشىتىپ، ئۇنىڭدىن كېيىن مىسىرنىڭكى پادىشاھى بولۇپ، ھەتتا مەن بۇنىڭ قادىر ئىكەنمەن. ئەلۋەتتە، سىلىنىڭمۇ ھالىڭلارنى، مەسىلەن، بىر ھالدىن ياخشى بىر ھالغا يۆتكەشكە ئەكېلىشكە ئەلۋەتتە قادىرمەن دېگەن ئوخشاش. بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بولغان بىر نېمە، تەسەللى بولۇپمۇ ئاشۇ ئامىل ھۇزنى، قايغۇلۇق ئاشۇ يىللاردا. خوش، ئۇنىڭدىن باشقا، يا قال يا بني لا تقصص رؤياك. رۇئيا دېگەن رۇئيا، بۇ نېمە دېسە، بۇ رۇئيا خاسسەتەن بۇ ئۇيقۇدىكى بولسا رۇئيا. ئەمما ئويغاقتا بولسىچۇ، ئۇ تا بىلەن بولىدىكەن، رۇئيە دەپ، تاي مەربۇتتىن، رۇئيە دەپ. ئۇ ئويغاقتا بىر نەرسىنى كۆرگىنى. رۇئيا بولغىنىچۇ، ئۇ ئۇيقۇدا كۆرگەننىڭ ئۆزى. كما أتمها على أبويك. بۇنىڭ ئۆزىچۇ، بۇنىڭدا تەشبىھ مۇرسەل مۇجمەل بار. بۇنى مۇرسەل دېيىشىمىز ئادەت تەشبىھ بار، ئەنە، كما أتم، كاپ شۇ. مۇجمەل دېيىشىمىز بۇنىڭدا ۋەجھى شەبەھ يوق، زىكىر قىلىنمىدى. ئۇ جەھەتتىن بۇنى نېمە دەپ ئاتىلاتتى؟ بالاغەت ئىلمىلىرىدا تەشبىھ نېمە؟ مۇرسەل ۋە مۇجمەل دەپ ئاتىلاتتى. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. ۋاقىت ئېتىبارى بىلەن، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.